محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضور سوچ خلنگے، مکہ والاک ہیت منپنگو، نوا طائف والاک ہیت منر، طائف نا قوم ہیت منے۔ طائف اسہ ہندنو شار اسے، ہرا برا باغ والا شار اسے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سفر کننگے، 60 میل نا فاصلہ ءِ، سواری ہچ اس اف۔ حضرت زید ابن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ حضور نا اسہ غلام اس، نبی مکرم تونے۔ حضور سفر کننگے طائف نا۔ طائف اٹ مسہ ایلم ءُ، کل سردار ءُ، ہر اسٹ نا اسہ علاقہ سے۔ نبی سوچ خلنگے، مکہ والاک ہیت منتور، ہو سکتا ہے طائف والاک ہیت منر۔ محمد رسول اللہ ہننگے، اسہ سردار دعوت تننگے، سمجھائفنگے، مگر او نبی ءِ جواب اٹ پاننگے، آیا اللہ ءِ پین کس اس ملتو، اللہ نے نبی کرے، نے تو بیش نا سواری اف، معاذ اللہ۔ نبی مکرم مایوس مننگے، اوڑن پیش تمنگے، ارٹمیکو ایلم آ ہننگے، ارٹمیکو سردار آ حضور دعوت تننگے، سمجھائفنگے۔ ارٹمیکو پاننگے، اگر اللہ نے نبی جوڑ کرینے، المعاذ اللہ، داسہ کعبہ نا غلاف چاک مریک، ارنگک، ختم مریک، نی امر نبی مسوس؟ محمد رسول اللہ اوکان پیش تمنگے، مسٹمیکوڑا بننگے، دعوت تننگے، مسٹمیکا مچٹ عقل مند و ہوشیار و ایلم اس، مسٹمیکو پاننگے، اگر نی اللہ نا نبی اس تو ای نبی تو بحث کپرہ، اگر اللہ نا نبی افیس، ای دروغ تڑا تو ہیت کپرہ۔ داکان پیش تم، حضور پیش تمنگے، شار ئنا کل چناتے حوالہ کننگو، جمع کننگو، دادے داکان کشبو، خل خلبو۔ او باشاک چناک محمد رسول اللہ ءِ خل خلنگو، میل تہ میل۔ اندن حضور نا جسم مبارک لت پت مننگے دتر اٹ، حضور نا کاٹم مبارک نا دتک نت تیا بننگو، حضور نا چپل آک لچنگو نت تیا۔ ہمو پھل انگا جسم، حضور نا چہرہ مبارک، حضور نا کاٹم مبارک دتر اٹ وہنگو، وارس حضور تمنگے، وا جک کننگو تا۔ حضرت زید ابن حارثہ حضور نا غلام بھاز کوشش کننگے کہ دا خل تیان محمد رسول اللہ بچے، مگر خلنگو۔ حضور نا چپل آک لچنگو دتر تیٹ۔ حضرت زید ابن حارثہ تینٹ دتر چورے، حضور نا پچ مبارک آک کل دتری ءُ۔ معلوم مس، دین صرف دعا اٹ بفک۔ اگر صرف دعا اٹ کہ دین بسکہ تو محمد رسول اللہ مکہ مدینہ ٹی توسکہ، دعا کریکہ، حضور آن زیادہ دیر نا دعا قبول مریک دنیا ٹی۔ ہمو محمد رسول اللہ نا دتر آک نت تیا بننگ ءُ۔ منہ دے اس مست ترکی نا بادشاہ فلسطینی تا خلاف ارٹمیکو ملک ءِ بھاز اسلحہ تس، امداد تس، پیسہ تس مسلمان تا خلاف۔ منہ دے آن پد تصویر تفسک، فلسطینی تے کن دعا کننگے۔ بھائی، نے آن دعا خواپسہ، نے تو طاقت ارے، نے آن اسلحہ خوارہ، نے آن امداد خوارہ، نے آن جنگ خوارہ، نے آن دعا خواپسہ۔ دعا ہموڑے مریک کہ ہچ اس مف، آخر دعا مریک۔ نی دعا کننگ اس، نا دعا نا ضرورت اف تا، نی اسلحہ ایتہ، نی فوج ایتہ، نی کمک کر۔ اللہ نا نبی محمد رسول اللہ، اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم تمنگے، واپس کننگو تا، خل خلنگو، تینا زبان اٹ غلطو ہیت کننگو۔ محمد رسول اللہ ہمو سیڈن پیش تمنگے۔ اسہ باغ اسے، باغ تیر نے عتبہ و شیبہ نے، دانا ابا محمد رسول اللہ نا دشمن ءِ، داڑتوماک دشمنو۔ داڑتوما دشمن خننگو، محمد رسول اللہ نا جسم دتر تیٹ لت پت ءِ، نت اسکا دتک بسنو۔ ہندا ہڑتوما دشمن تے بھاز ترس بس، بھاز ترس بس تہ کہ دا امر کرے، اخس مرے، دین ننا اسٹ اف، مگر داسہ انسان اسے اور مکہ نا قوم انا اسے، داڑتو انت کریر؟ اللہ نا رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درخت اسے نا شیفا حضور آرام کرے۔ ہمو درخت داسہ مرے، حاجی کننگو، عمرہ والا کننگو، خننگو تا۔ عتبہ و شیبہ محمد رسول اللہ غا ترس بننگے، تینا غلام ءِ اسہ تشت اسے اٹ انگور تننگو۔ غلام نا پن عداس ءِ، عداس ءِ پاننگو، ان داتے اے بندغ ءِ اور واسطہ ایتہ کہ داتیان ضرور مچٹ کنیس، نے تو بھاز ظلم مس، نا پورا جسم زخمی ءِ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نا خڑک آ داس اتنگے، انگور آتے حضور اسٹ اس ہرفنگے، خواننگے بسم اللہ۔ عداس پاننگے، داڑے کس اس بسم اللہ خوانپک، حضور فرمائفنگے، ای اللہ نا نبی اٹ، عداس ایمان اتنگے۔ محمد رسول اللہ بننگے، مکہ مکرمہ غا سر مننگے، شام ئنا آرام کننگے، سخت پریشان ءِ۔ اسٹ تو طائف والا تا دا حرکت، حضور کہ طائف آن پیش تمنگے، حضور اسہ دعا اس خواننگے اور بھاز اسہ درد والا دعا اسے، دعا کننگے، یا اللہ، نی کنے امرو قوم اسے نا حوالہ کریس، اگر نی ناراض اس تو ہمو ٹائم اسکا ای تولپرک، نی راضی مفیس، اگر نی راضی اس یا اللہ، پرواہ اس اف، مسئلہ اس اف، اور دا امرو مخلوق ءُ۔ فرشتک بننگو، ملک الجبال بننگے، مش تا فرشتہ بننگے، پاننگے محمد رسول اللہ نا حکم مرے، ہڑتوما مشاک اسہ جاگہ ملور، دا طائف نا بستی ءِ ختم کینہ ہمیشہ کن۔ مگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تینا امت کن انداخس مہربان ءِ، حضور فرمائفنگے نا، دا نادانو، ہو سکتا ہے دافتا اوڑان پد نسل برے ایمان اتے، دافتے ختم کپبو، اگر دشمنی کننگو داتے اصل خبر اف، دا نادانو۔